الله يعطيك العافية ان شاء الله. عسى الغداء بس مو بيتاخر. لا، الغدا اقول لك الغدا بيستوي. إيه. ابو سعد. ايه، ما يحتاج. الليل ما تمشي الليلة تبغى. حجزت في الفندق يا ابو سعد؟ 7 غرف. ما شاء الله، 7 غرف. 4 غرف حق العمال و3 غرف لي. حتى كم غرفة لغرفة شكل. تشكل في الغرف. نعم. كل ما مليت من غرفة تنام في غرفة ثانية. نعم. الله يوسع عليك ان شاء الله. الله يوسع. خلاص حاضرين لك في غرفة. بيض الله. جزاء 8 غرف. كفو والله، بيض الله وجهك يا حبيبي، بيض الله وجهك والله. الله تبارك الله، الله يكثر خيرك ويزود عليك يا حبيبي. ابو سعد يستاهل، ابو سعد يستاهل، يستاهل. رجال ترك 3 ذبايح عشانك يا حبيبي. ما من حقك والله. انت هون ودي اطبخ ذبيحة لك بس الوقت ما يمدي. ايه الله يكثر خيرك. استريح تقدم. لا ما اقدر اكل انا اصلا، ما اقدر. انا اكل وانت موجود، ابو سعد موجود وانا اكل. مو بعدل، عيب. صح. عيب ذي. صح، احترام الضيف انك ما تاكل معه. تفضل. نظرتك عمي. اسمح لي الدكتور يقول ما اقدر اشيل، عندي النظر ضعيف ما اشوف الا بالنظاره. ايش قال الدكتور؟ النظر ضعيف ما اقدر اشوف الا بها. ايه ما يقدر يفسخ نظارته الدكتور، ناصح انه. تفضل ابو سعد، تفضل حياك. تفضل عمي ابو سعد. تفضل معنا. تفضل معنا. لا تسلم. حياك ابو سعد، حياك حبيبي. الله يطيبك من طيب الجنة ان شاء الله، الله يبيض وجهك ان شاء الله ويكثر. يهمك يا بعد قلبي يا عم ابو سعد، تفضل. الله يبيض وجهك، بيضت معانا، الله يبيض وجهك حبيبي. ما يحتاج. ما يحتاج. تسلم يا ابو ناصر، تسلم. ما يحتاج. تفضل يا عم ابو سعد. تسلم. عفستنا. الله يطيبك من طيب الجنة ويكثر خيرك ان شاء الله يا حبيبي. الله يبيض وجهك ويكثر خيرك. يلا نستأذن ابو سعد. الجوال وين؟ شحن الجوال؟ جوال ابو سعد. يلا توكلنا على الله يا ابو سعد. يلا جيب لنا جوال بس ابو سعد وخلنا نمشي. يلا الجوال يا ابو. ايه الله يعطيك العافية ان شاء الله. صراحة انا اعتذر منك يا ابو سعد انه يعني جوالك انا تصرفت فيه وبعته، لان شلون انت ما بيهمك هالشيء. انا قمت تصرفت في الجوال بعته وجبت لك غدا لان الظروف صعبة، وبعدين انت ما يهمك، عندك 100 فله، عندك 3 عماير ومأجر لك. شو يقول؟ شو يخربط؟ شو يقول؟ يقول مع جوالك. نعم. اي مع جوالي. مع الجوال وجاب قيمة الجوال غدا. يقول هذا عود رجاجيل. هذا عود رجاجيل. ها؟ وشوف باجي اسكن عندك الليلة، ما عندك 7 شقاق في الفندق. اجي اسكن اقول شو يقول؟ يقول ما جوالك، تفاهم وياه. جوالك يعني. يبغى جواب 4000 انا عادة، انت ولا تدري. رفيجك غريب علي وانا اقول عادي. جيب الجوال. عادي. شيك يعني شيك. تبي جوال؟ جيب الجوال قيمته 4000. مريضي. ايه. انا قام اطاوعك، ايش اللي خلاني اطاوعك؟ كدي شانه ثورة اطاوعك بل طابل اطاوعك. جوالك عنده مو بعندي، انا ما اخذت جوالك يا باشا. جوالك تبي ايه؟ جيبه. ايه تبي جوالك؟ جيبه. ابي خسارة اللي جبتهم ذي. صاحي تشوف لك حال وياه. رفيقي ما يجي متنكر الشخصية ويجي هنا يجي يتغدى على حسابي، ها؟ ما قد يتمضمض وانا اللي قاعد اطلع فيه. شوف لك حال وياه. فكري ما ادري عنك، ترى ادري عنك من اول. خلاص جاب الخلاص عليك. الخلاصة يبغى الحسمة، خلينا نحسب موز وفواكه فاكهة ويا ذا 750 ومكسرات 50 اول امس 800 800 و950 1077. عطى يا بريد، عطى، خلينا نجيب جوال. عطى شعطيه. انا كنت على فكرة مو انا شعطيه. انت اللي قلت تسوي كذا مالي دخل انا اعطيه. انا ايش اسوي؟ حقطع روحي. جوالي يا بريد ولا شاريه. شوف لي حال. مالي دخل انا يا ابو عبد العزيز، استاذن منكم، كثر الله خيرك يا حبيبي. عطى 1050 كف. بالعقال. 77 77 77 تعطيه. ما لي دخل انا، اعطاه. ما لي دخل انا، ما لي ابو دويش جيب، عطى جواله، عطى جواله فكنا. شوف واحد شاف نحولها لك الليلة، والله حولها لك. لا ما اطيق، قلت لك يوم سلفتك 50 ما جبت. لا احولهم لك كلهم. لا بس لا. بدرج. ايش تبي؟ ما اريد. حولها لك خلاص. ما تحول لي ذيك يوم قلت لي بحولها ولا حولت. لا يبغى. عطى جوالي يا ابو دويش، عطى اياه يا ابو دويش فك. لا لا ابو عبد العزيز، لا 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 يوافق. لا، مصلحة. لا لا خلاص انا اتفاهم، انا اتفاهم وياه. قوم يلا. ابو دويش. تبي؟ اي ما علي، ما اعطيه، ما يحول ذا، انا عارف. عطى جواله، عطى اياه، عطى اياه. لا لا يبغى اول شيء فلوس. كفيني مريضك. فكر لعبتك. ها؟ شلون؟ تكفيني، قل له اكفله، قل له. لا ما اكفلك، انا مجنون انا. لا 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 ابو عبد، لا لا ابو عبد العزيز، لا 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 ابو عبد العزيز، لا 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 لا. ما تكفل اياه. لا لا لا.